اسان ڪل وياسي بڊاڻي شهر ۾ ڪيرتن ڪرڻ جي لاء. اسان سان گڏ پپا هيا اور ڀيا وڪرم هيا، جيڪي اسان سان گڏ ڪيرتن ۾ تبلي جي شيوا ڪندا آهن. اسان ڪيرتن تي رات جي اتي رهياسي، اسٽي ڪيوسي، ڇو ته اسان کي ماحول جي خبر هئي. اتي اسان کي ٻڌايو ويو ڪه 6 بجي کان بعد توهان نڪري سگهو ٿا، 6 بجي کان پوء سيف آ، صبح جي 6 بجي کان پوء. ڦر به اسان صبح جي سويري 7:30 بجي اتان ناشتو ڪري نڪتا آهيون، جاتي ٽي سي ايف اسڪول آهي اتي، جتان اسان ڪچو به ڪراس ڪري آياسي. انڌي جي قريب جيڪو علائقو آهي، اتي ٽي سي ايف اسڪول جي سامني ئي 8 ڄڻا بائيڪن تي سوار آيا، لوڪل ڊريسز ۾ هيا. اسان جي اچي رستو روڪين، اسان جي گاڏي بيهارين، اسان جو شيشو کڙڪاين. منهنجي پپا وارا اڳيان ويٺا هيا سيٽ تي، فرنٽ سيٽ تي، انهن جو شيشو کڙڪاين اور ڦر بعد ۾ بندوقان ڪڍن، پپا کي چين ڪه ٻاهر نڪرين ٿو يا اسان فائر ڪنداسين. پوء مان پپا کي پويان سيٽ تي ويٺا هئاسين اسان، مان پپا کي پويان پڪڙيو، صفا ڀاڪر ۾ پڪڙيو، انهن کي هٿ جوڙيا ته اسان سڀ ڏئي ڇڏيون ٿا، اسان کي جيڪا ڪيش آ، جيڪا ڀيٽ آهي، جيڪا به اسان کي شيء آهي، اسان کان سڀ وٺي ڇڏو، سڀ وٺي ڇڏو، اسان جي پپا وارن کي اسان کي گهر سيف پهچڻ ڏيو، ٻيو ڪجهه نه ڪرو، جاني نقصان نه ڪيو. انهن نه مڃيو. وري مان هٿ جوڙيا، مان پنهنجي گرو کي سڏ ڪيو ته گرو نانڪ شاهه، گرو گرنٿ مهاراج اسان جي رکشا. اسان ملڪ جن جوڙيو، حشر شو غير جهڙو. رڙ ڪئي. چيائينس ته نياڻين جو پيء آ، نياڻيون هٿ ٿيون جوڙين، الله جو واسطو ٿيون ڏين، نياڻين جي صدقي ان کي ڇڏ. اتان صرف هن ائين چيو. اسان ٿوري دلجاء ڪئيس ته پويان اسان تي ٻئي اچي وار ڪيو. پوئين سيٽ تي اسان سان گڏ وڪرم جڳواڻي اسان سان گڏ پويان ويٺا هيا. انهي کي چنبا هڻي ڪري گاڏي مان لاٿن، ڊرائيور کي گاڏي مان لاٿن، ان کي به مار ڏنن. ڊرائيور کان چاٻي کسي ان کي اتي ئي بيهاري ويا، ڇڏي ويا ان کي اور ڀيا وڪرم کي وٺي ويا. ويچارو اسان کي ائين اکين سان تڪي پيو اميد وارن سان ته اسان ڪجهه ڪنداسين. اسان ان کي چيو تون گرو تي يقين رک، گرو توسان گڏ هلي ٿو، اسان توکي ڪجهه نه ٿيڻ ڏينداسين. اسان روم کي ٻوڙيو، خطا تن کي ته سمجهايو، هٿن سان ملڪ جن جوڙيو، حشر شو غير جهڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ.